ဒီတော့ဟိုနာရီတလာပြီးတလာကုံသွားနေတယ်နှစ်တစ်နှစ်တစ်နှစ်ကုံသွားနေတယ်
ضروري اتاكد ليه خلينا تنتين لاني ليه بني بنو مولو لاني سرع ناوي ليه هني كوري هني تلو يهلونا ها اخر دي انو بخوشي ميا بي هني ليه تلو يهلونا ها اخر دي انو بخوشي ميا بي تلو نوكا لي تقاد اخون كونو مي سرع ليه ما يلفظ من قوم الا لديه رقيب عتيد او ما يدوش على قوم الا كفرشتا متوى تاريخ لا ما بلوني لا لقال وفرشتا لا جيما لدي بلا ترى شيطانا مكانو من يسرع لي ترى يه ملونا لما إن يتلقى المتلقيان عن اليمين وعن الشمال قعيد ما يجابنه بيبه ما ألا كفرشتا متوى تاريخ لا كراما كاتمين يعلمون ما تفعلون تلو دوني لاني آل وفرشتانا تيني لبنا فرشتانا يما لبنا أبيل آخرة آل تلو ملونا رما شيني يامي كما نتيجة سامبالية ملونا رما آخرة كبلو جيكونا رما شروع شيني نعم عبد الله بن رواحة رضي الله تعالى عنه صحابي زميل يما لما زمین ہے جنم نے ما عبداللہ بن رواحہ رسی کا نہیں نہیں بیچارے نے مونے نے تو جی جو زمین والے مونے نے میرے میں ما میں مالو مورا لے چھ مورا لو جی جو جما لے مونی دا چھ مالو مورا لے اللہ اکبر عبداللہ بن رواحہ نماز پڑھنے لا مو بو دلاوے لو دلا مو کو زمین ہے جنم نے ما باوشی نے نے نا کو سرا کو دنیا میں رو معقول ہے جب یہ قیامت میں چاہیے وَإِن مِنْكُمْ إِلَّا وَارِدُهَا لُوَيْن لُوَيْن اقول سرا کو چوٹھایا لئے ہیں اے اقول سرا دے اللہ جہنم چی دے اقامتے ہیں اے جہنم نے اچھا لئے ہیں زمین ہے جنم نے ما باقیولی ہے نا کو سرا کو دنیا میں رو اللہ امیر پرو یا آلوہا آخرہ کو مچی گرے جرموب سے پرما چلو رو چاہ بودے صحابی توہا ہی مطاو پہنے اللہ میں کھنوارے بھارگو نے ہیلی صحابی توہا سنونی آنم نہ بھارے جہاں جی مطاو پہنے تیوانے کو بھاما مفی دعا بو نائے پیشی نیلوں دیو کو مطا رہے ہیں اللہ آنہ کو راضی فی دعا میں اللہ نہ بچی نہ قومے اللہ نہ بچی نہ قومی سوئی جب یہ قیامت میں چاہیے جنت کے سائے رے اللہ نہ بچائے مبلا وقع سے من رعیم جنت کے مرعیم سورہ سنوں شیرے جس قول امیر رحیم رحیم سورہ سنوں شیرے تو سمع فیا سلسلیلہ سلسلیل سورہ سنوں شیرے ومدادہ من تسلیم تسلیم سورہ سنوں شیرے معین سورہ سنی رحیم سورہ سنی تسلیم سورہ سنی سلسلیل سورہ سنی ہر سنی اللہ رب تعالیٰ الہار من ما جنت ما سائے سیسن ایرے الہار من لمن لم يتغير طعمه جنة ما نوچوني سيسن إليه الحال من عصر مصفى جنة ما جاي چوني سيسن إليه الحال من خمر لذة للشاربين جنة ما چوني چوني سيسن إليه ها مطابنة ها هي مطابنة قيوالة لو بارم مفيد وابو ما يا مسلمان يوم جو مغاتين ايه الله راضي في قومي الله راضي في قومي نفي خيام الميتاي ايه جنة دي ساي جنة دي قاي جنة دي نوي جنة دي خوي الله لا قو قاي ملا جو جامو لے سي غو سلم قولة اي ميوانے بھارو لے اي صحابي ميتانو نا باسنا لے نارو کوچے دیلو چھتو دیلو سالا اینو نارو میتانو باو آو آمے دامنا تمام رچی گا تو نے نرو نارے ما آخرے کو براو جیتو نارے سنی نارو میتانو مساو رہے نے نارو یہ اینی ناجے نوپی رہی نارو مساو رہے نے نارو یہ اینی ناجے نوپی رہی سنی اللہ راضی چھکو آمے اللہ راضی چھکو آمے سنی نفر جنت چھما نابا سا جے سا جے نارے کو سے ولكن يجب ان يكون هناك
ولكم فيها ما تشتهي انفسكم ولكم فيها ما تدعون نسالنا بسيكون ايداني لا يكشف جولة بيبلا نسالنا بنوكا يطلق بلوكتون ايداني اي اسادة لا يكشف جولة بيبلا نوجنا من غفور الرحيم الله قريبا ايكا بيبلا نوريه نلونا نالي ماشيلي آنو نبالي تروي اتنيكو نبالي تنيا قلتون سومي سورا مشيبو ตุนยาจองตรงเลยสระมชิบูตุนบางตรงขับปิ้งเลยสระมชิบูโกมาซาเวตุนบางตรงช่วยได้เลยอัลลอฮ์ราดิชิบามะอัลลอฮ์ราดิชิบามะซุนนะฟิกิยามะนิไทยทาลินาโกเซกุเลยดาเลยโกเยชิบูจองลาเมนะฟิกิยามะนิไทยอัลลอฮ์โกเลยกาโลกิตาโกเอคาเมอะเมซาบาลีฮะโลกาเลมาอาคิเรตอะนูชิเร ตะโนจ้างบาเรมายดิอัสลามีรอฎิยัลลอฮุตะอาลาอูมีมาวาเรตะมาลูเมฟีบูจาวาเรฟาฮิลมียารอซูลุลลอฮฟาฮิลมียารอซูลุลลอฮกุรอจอมตะละลุลุมิเรจรอกกาอูมีมาตะมาลูเมฟีกันยาเมเนเรเกเบเบเนไลเกอชิเบเนไลเกนอเบเนไลเกซามีนะรอมะรอตุติเร ตะมาลูเมฟีกะตุบุตาวาเยนันยามุคุยเนี่ยปอปอปอไปตาวาลุเลยมีตุรกัตฟะเลยมีตาวาลุเลยอัลลอฮุบะรากุมาตุเลยมาบาตะมาลูตุกุไลนอฟุยมีนี่เลยตุเนติเลยนะมาวารานะมาวารานะมีเลยนะตาวาลุเลยอัลลอฮุกุมาตุเลยเมตุเนติเลยนะมีเลยอาคิเราะห์เนี่ยอาลูบะรอมยาเลยฟุนี่อะเกเมอัลลอฮ์มาบะรอมบะรอมเลย อัลลอฮ์บอกเลยเมื่อสุรากะรอมานีอะกะมีอัลลอฮ์กะมาบะรอกุซุยีนะฟิกิยามะนิไตนะบะรอกติคายะเมบะลาซะราจีกิตะกะตุติเลดิซาบิติเลนะตะมะลุนะตะมะปอลุอุปะลินุพุนโตไลนิโรตะมะลุนะกะรอโตไลนะเพมะบะฮุกุอัลลอฮ์มีดรุชิเลเอริตะเมอะมิชะฮา ธรรมะเนี่ยที่เราไม่ควรชี้เนี่ยนะตะมีฟาติมะโคยเนี่ยก็มีฟาตวาเนี่ยนะคนกับเจ้ามาอัลเลาะห์เนี่ยอเมชะรีอะห์เนี่ยอเมบะรุชีเนี่ยเอริตะเนี่ยตะมาลูกะรออเมชะมาซาบิติเนี่ยนะตะมาลูกะรอตวาลูกะรอขึ้นโตไล่เนาะตะมาลูกะอัลเลาะห์อเมตอไดอเมชะมาซุลอฮุบุนดาเรมานะอะชะปอยะเมดูเรกะบุเดเนี่ยเป็ดปอกปูดอกะบุตัดเลยเนี่ย ดูมุงดาเรมานะอะชะฟะยะเมฆาลุนะซาบิติเกอ้าวบะดูดะตุนยะอะลิมะบาเลดีมูเนชิมานะอะชะฟะยะวะดะกะบามะติบูนะฟิกิยามะนิจะฮะชะวะอินดามะนะบีเนชิมานะซาบาเนชิมานะตาบีเนชิมานะตะบะตาบีเนชิมานะวะลิตุรุฮีเนชิมานะกะฮัลลุดาอูยะลอยะชิมานะอะชะฟะยะอินดะลุมเนอัลลอฮ์ เดี๋ยวผมจะมาเรียกคุณลาบิโลดีๆที่ปุ๊บๆเลยพระสงฆ์นี่เนี่ยเดี๋ยวมาญาติรอซูลุลลอฮ์จรอกูเรพระสงฆ์ดามาตะติขอมุลูตะติขอมุลูตะฮิลมียารอซูลุลลอฮ์จรอกูเรดีติปุ๊บๆมีรูปาจรอกูเอาลงไปมาซินาจรอกูบอกคุณเนี่ยสาหามีเอาลงมาเลยมาอาคิเราะห์เนี่ยเอาลงมาเลยมาอาคิเราะห์เนี่ยเอาลงมาเลยมา ไอ้ตัวจอมหมาอ่ะอเมริกาจรบลูชินีมาไว้ชินีบาลีจรไซโมมาชินีได้ชินมาเลยจรบลูนาเรมาอาคิเราะห์ชินีอ่ะเมจรบลูงั้นกูเนี่ยมาชินีได้คําอะไรจรบลูนาเรมาอาคิเราะห์ชินีอ่ะเมจรจําไว้ก่อนได้ชินมาเลยอาคิเราะห์อิสติฆาระชินีอ่ะเมจรจําไว้มะกอมอิยะเรมาเลนี่มีมั้ยเนี่ยอาคิเราะห์อัลชินีอ่ะเมอเมริกาจรบลูนาเรมาอาคิเราะห์ชินีอ่ะเม อุมรบินอับดุลอาซิซรอฮมะตุลลอฮิอะลัยฮิวะลุมงานิจะยอลาเรตุยะวินดิโกคอไลเดรอจานะจาบินไฮวาโกคอเลยคอบิโลบาโตเลยซินะนอนะนอบาโตเลยซิรอจาอัลลอฮ์มีกะโนเมนาเรอับดุลมะลิกนิมารวาบัยนีอัลลอฮ์มีคาวาเรคาวานาคูเรกะบาเรโกซิมโลตุบกะฟาโลเกเรกะฟาโลเดเรติมา ตุยะกะฟันโลกินได้แก่กามตุยะเนนากะกิลาวะกะนี่เบยนี่อับดุลมะลิกบินมะรวานดูเมตะชัยนูงาปัลลีเนปัลลีเดมาอะเมเรเนเรกุกู
بلاوی پلی مانی لے سنی تو گو حمامت المسجد دو کورے پلی ایک کبوتر لے ایرے اپنی مروان پاکمے و قولون دوارو تو بھین جل آرے یہ عبد الملک تو بھین جل آرے نن نسے اسلام امپایا رو تو اوچو کے لے نن نسے اسلام امپایا رو اوچو کے لے دنی چنورو بیت المقدس پاچی لے سنیاں حمد تو لے مولا فخار ऐनी असाउंड तो दी अंदर माले के ने मरवान ना तू सौंके रा तू ये कित कमिया मा तू ये कमिया ने सौंके रा निन्ने से इस्लाम इंपायर नहीं हो उच्चों के ने दो दो उमर में अब्दुल अजीज बातों ने ने तू को नुमाले कमा ना को ने पबरे वो सीम हो तू वो दफा लो गे तू ये कफन चो वो कीमियो चीने ने कमा तू ने लगा बेली ने तू ये ने लगा क्यों लगा करे बेली ने देखा ऐनी टाइम में तू का वलीद को नुवारे ऐनी अब्दुल मलिक बिन यजीद मा ता लियो शिरे लियो फरोंगा ले खलीफा ने ठीक है लियो फरोंगा ले बिन ने ठीक है वलीद ने अब्दुल मलिक यजीद ने अब्दुल मलिक सुलेमान ने अब्दुल मलिक हिशाम ने अब्दुल मलिक अब उमर ने अब्दुल अजीज का तू बिन को बात वाले सुनिए वलीद को नुवारो ने ना कबरे वो सीन लो तू को दफा लो करे ऐनी चीज़ ना तू ये निला हो चीले ने कहा मा तू निला का मेवारे तू निला का किला वगैरह वेरी ने ऐनी वलीद का ने दिला चाहूँ ने तूने इस्लाम के पाया वो ओचो के ने वलीद बोलो ओ कोले फिर न्याय चालू ची आहादुत मा कुरान किरान अशी निफ़ते ओपु आहादुत बोलो मत कजाम शिले हु आहादुत मा किलावत अशी निलोगे बोबो कमांडर कमांडर फंदे कोको dalam umur ibn Abdul Aziz bakno ni ne makunya na mucina ya kama tunya na kabare ma me ne tunya gaung la kibla baka ni we ni ne na tiyo fulaman somwa ne ali Abdul Malik ne marwan bi ni ya tawe dutya ta fulaman ko lo lo le na kabare ko singo to falo kere fulaman na ha chi ne so tunya gaung la kabare ko macha ni ni tunya jinada ka shau da ne tutari la ba to le so ngapi atachi ni le ngapi de ala cha mi ngapi ma ti ni ko atachi ni le umar ibn abdul asid ki ni la ba to le so mi no ke ma ti ni la mo bu atachi ni la mo bu tu ko kabare mo ma te ni e ye azab la ni mi ali tu ko ana ta ta lo tu ko kabare ko te tu ko ana ta fa lo ana umar ibn abdul asid तू बुनी को पोपलो बातों ने ये सुना क्या अब्दुल मलिक को ले ना दफालो के ले वली को ले ना दफालो के ले फरमान में अब्दुल मलिक को ले ना दफालो के ले तोनो सुनो ये ने ना लेगा मेरे तोनो सुनो ये गांव में किबला बगा ने मेरे क्या ना को अल्लाह में कलो में ना तेवामी ना कलोमी ले रोमा मैं कबरे मसीह लोग ना को दफालो नंगे ना बुझी ना चीले बुलोची ले वाह حضرت عمر بن عبد العزيز رحمۃ اللہ علیہ کو رول کاما مو بغیر سایہ کو یہ چاہ رہا ہے ان سایہ تھا بھاری رہا ہے سو بسم اللہ الرحمن الرحیم براءۃ من النار لعمر بن عبد العزيز عمر بن عبد العزيز کو نہ اللہ مغفرت دی ہے تو نے تن بھی کو اوچو کے دے ہو کو کو نے تن بھی کو اوچو کے دے ہو کو کو نے کا ہو تن بھی کو اوچو ہو دنیا چھا گئے دے तुगारो कैदी को ऊंचो को आखर पुछागे रे बिना शिनागा मापिला रे यीशु एनी होंगा तोरे ओपुरी ने कैदी को ऊंचो ने मिले नमाज को दीदा रे जिक्र को दीदा रे तिलावत को दीदा रे दो दो त्रुये नमो त्रुये गुनागा बाले सुई तुरवा को जुलुम लो दे त्रुये गुनागा बाले नमाज रे को दे नमाज लो को जिक्र लो को तिलावत लो को तहज्जुद लो को नाम में तुरबा को मजलूम लोग के ले ना लो गुना ननुशी ले ऐ गुना ननुनी है सो दोगा दुनिया में वे कहाँ लेंगे गुना करने का रो मीबा को मैं ये चाव लो उठाना गुरुगा मीबा को मैं ये चाव लो उठा रहे ऐ सो दो मैं दुनिया में कहाँ लेंगे ऐ मैं काम भी नहीं मुक्त आमिर मैं ये चाव लो लेंगे वो मार खाओ वाले खाओ ऐ सो दो दुनिया में वे कहाँ लेंगे
نو گنا کوں تر مارا تو ما ظلم لو تھارا کوئی زنی کامیا پوما کوئی نیکو مونما پوما کوئی شنو تانی پوما کوئی اینینا جی پوما سائنینا جی پوما تر مارا پوما بھگا ظلم لو تھارے مٹھے لائے دے لو تو میں لو میں مٹھے لائے دے دے کوئی مو تو کوئی میں پوما اللہ یہ پکڑ لا لے دے دے کوئی مو تو کوئی میں پوما اے سولو میں کھا لے دے انا تو او مالو گرو پوما ما تو ظلم لو نہیں ا باسی نے انا سولو دی لگا عمر بن عبد العزيز رحمتہ اللہ علیہ تو یہ ہوئی نہیں کو با مالے نے بھجا نل اللہ میں کھلو میں نا کوئی لو مالے نے لو با نا تی بھی لے لو با میں نے نا کو بولو چھ نے چھ نے لے سرا کو بیچ عمر بن عبد العزيز کہ نہیں اللہ میں کھلو رو وہ ہوگا نہیں لو فالتنا كان عليه هل يوا بالي لا لي نا الله عمر بن عبد العزيز كما قلت تشيمي لا بي ارسلوا بنا غا امير اخر لي ان تشيمي بو دوري بيت تشوي مو جوغا لي سرا جوغا لي مو جوغا لي بي اي لي تشوي اخر كسا وامي ما في كلام ني جاي الله شيرو هو ما جايا لي مي جنو اللہ یشیر ہو نا جنو اللہ یشیر ہو ما دیتا نے اریا لی کو کرو بنا لو بھائی لے نے تکو گا لو جنو یہ عمل نما اقرا کی برابر کفا بنفس کن جو عليك حسیبا جو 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 می عمل نما گو می جو می عمل نما گو می ہا می دنیا ما بھاری لو اٹھا لے سرا گو می چی چلو اگر یاو دے چھے گا نہیں چلو کوئی مونے نہیں تھی چلو بھاری لو اٹھا لے آلو اری آمد نمارے ما کولا لے میں سورا کام فرما لانے مالی حاضر کتاب نا جو گاؤں دیو صغیرتو ولا کبیرتن الا احصاها یعنی دی آمد نمار بلو آمد نمارے دی دیما کبیرہ صغیرہ آمد جیرہ لے گا ہاں چاہی ڈالو آخرت کو مچاؤں ہی لو کہ میں دنیا میں جائے تالو نارو نفی قیامل نہیں جائے اللہ چلو وہ میں جائے آنے کہ میں لو بھارا لے آؤں اللہ چلو میں قول آلی دے نارو کودا بھالی اللہ کا نمائی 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 فرشتہ تم اٹھا رہے اِنجَ تَلَقَ الْمُتَلَقِّيَانِ عَنِ الْيَمِينِ وَعَنِ الشِّمَالِ قَعِيد اری فرشتہ جاؤں آلی دے تکو گا رو آمانا ما چلو نکرم اللہ پیلے دے مرکو گا رو دلائی دلائی مو اللہ فرشتہ کم اٹھا رہا مولا ہری فرشتہ یاو نالی میں تتیہ لکھو گا اللہ اکبر چنو یہ نو شاہ مو اللہ پیلے نہیں میں چنو یہ کھرنا کو اسے پہنی کا شہادت پیلے میں دی نسی کا بھاگونا رہی چون ہونا رہے دی نارا کا بھاگونا رہی چون ہونا رہے دی چینے لکھنی کا بھاگونا رہی چون ہونا رہے کھرنا کو اسے پہنی کا شہادت پیلے حدیث تو رہے مہناشی میں دنیا کھانا کو اسے میں تو یہ چھو سے رہ گا لے برما اگو نی بے بے پاؤں دی پاؤں گا شہادت پیلے میں دی پاؤں کے آرے وہ تو گلو چلو برون زیرہ رو گا لے میں نے خوی آبی ہے تو سورة ياسين ما قد مولا اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون چنو نے دو شاہ کو اللہ پہ یہ بے کھانا جو اسے پہ نہیں کر شہادت پہ لئے بے ہاں دے ہوئے چنو اللہ کے وقت ضرور کر تو گارو بے نیجی کو ما چنو سجیرہ لو کھا رہے اے نیجی گانے سجیرہ لو کھا بارے اللہ کو پس ہو لئے بے بے نیجی کو ما کھائیں گے چنو گناہ رو بے اے نیجی گانے تو یہ چو کو ما کھائیں گے بھی تو یو ما گناہ لو کھا بارے اللہ کو پس ہو لئے بے جاؤں گا ایدن تحدثو اخبارها يومئذ تحدث اخبارها بيجيب ما شنو قولنا لو تعالى ما قولنا لو تعالى اللي بيجيب شهادة بليد ها اللي تجمع هاي بروي آخرة برو بروي موت برو جو نامله بروي آخرة برو سواله سر بقولنا مو كان يبتني نتي كوامي ناري كوامي أكو جل الله ما استغفار خاله كو قواده كو گمرے بھما زندگی نے پتہ پیلو چلو بھالو میں اللہ دیما استقفاق قوالو یا اللہ منی کرے چلو بھلاو گناہی چونو امی دے بینی تلی لو نے بھلاو گناہی چونو امی دے ایلی گناہی آلو مانے چلو قوالو میں بابی یا اللہ اشیم آلہ نے دے رکھا میں سر تو ما اشیم آلہ چلو میں بوا زندگی تدر شغلو ما اللہ نے تدر کنہ نے بے چلو کنسو مارو میں
يا رسول الله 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 يا رسول الله
چلے گنا رچو ولو گھر بھاوا مشی ہوں اللہ رحمت بناو جی جے نے سنی تم ان میں تینا تو بھا تو نے سنی تم نا کون نا ری بولو کون نا ری بولو اللہ دی ما توبہ لو استغفار لو ابن الحسنات یذهب السیئات کون نا ری بولو میں سنی اللہ ما کون نا ری بو پھشا نہیں میں حالی طورے ما نو جو نا شی نے نو او کو پیو نو نا لے یا رسول اللہ چلو گناہ ری دو میں پیو چلو گناہ ری گاری چو نی دے تم ان میں پیشی دے نو امی شی نا يا رسول الله أميرو مشيلو خالو خالو مشيلو كه يا رسول الله من بابالو استقالو مين غناري هو إلا ما هو من فابالو يا رسول الله فرمو يا رب بابالو طولا يبيني لي ما بلو أمي شيلا بابلو دو شيلا لو ميلا لي تمام لي أمي شيلا أمي شيلا سوني أمي هو خدمة لو دارو جون كاميرو تويا غناري هو إلا ما هو من أمي مشيني من أدو فرا أمي من أدو هو خدمة لو يني اللہ گناہ ری کو واپو لے دے ہے تو جو منہ میرا بس اچھے کو مالی سولو جی نانا مٹھاؤں نے سن میں کو میری اچھے ماں نوپنے کیا بلو اتے لانے لی چنو یہ بھوا زندگی ماں لوکے رہے گناہ ری میں پتہ بلو پاوہ لو لے دو یا اللہ لوکے رہے آلو میں پتہ بلو پاوہ لو پارے اچھے نا میں بھوا زندگی تتا ماں چنو اللہ نے تتا گناہ ری میں دیکھے مارو میں اللہ چنو یہ وای ما چرو یہ چما ای ما چرو یہ تای کمی ما چرو یہ اینو ای ما اللہ فوق کرے برکت دے وا سو بھی لو اے نیا ما تھا لو اللہ نے دعا لو اللہ چلو آلو نو سو کوئی لو علی کما کھا کما بھی خیر چینی نو با